الله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. ويل لكل همزة لمزة. ويل لكل همزة لمزة. الذي جمع مالا وعدده. الذي جمع مالا وعدده. يحسب أن ماله أخلده. يحسب أن ماله أخلده. كلا لينبذن في الحطمة. كلا لينبذن في الحطمة. وما أدراك ما الحطمة. وما أدراك ما الحطمة. نار الله الموقدة. نار الله الموقدة. التي تطلع على الأفئدة. التي تطلع على الأفئدة. إنها عليهم مؤصدة. إنها عليهم موصدة. موصدة نہیں پڑھیں گے بیٹے، میم حمزہ پیش مؤصدة. مؤصدة. إنها عليهم مؤصدة. إنها عليهم مؤصدة. في عمد ممددة. في عمد ممددة. جی ایک بار بیٹے یہ بھی پڑھو، سورۃ الفیل. سورۃ الفیل مکیہ. حضرت میں بولتے ہیں سورة الفیل. جی یہ پڑھیے. سورة الفیل مکیہ. بسم اللہ الرحمن الرحیم. ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل. ألم يجعل كيدهم في تضليل. وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل فجعلهم كعصف مأكول. معقول نہیں پڑھیں گے بیٹے، کعصف معقول. كعصف معقول. جی تھوڑا بیٹے اس کو بھی یاد کر لینا، سورۃ الہمزہ کو بھی یاد کر لینا بیٹے، ہے نا. جی ہے. سورۃ الہمزہ کو بھی یاد کرو انشاءاللہ بیٹے، یاد کریں گے تو یاد ہو جاتا ہے، ایسا مشکل کچھ بھی نہیں ہے بیٹے، سمجھے. یاد جی ہے. کریں گے تو آپ یاد ہو جائے گا انشاءاللہ. جی ہے. جی ٹھیک ہے بیٹا. جی ہے. جی ٹھیک ہے بیٹا، اللہ حافظ. اللہ